السلام علیکم بیننده‌های عزیز، با توجه شما برنامه اطلاعاتی اخبار. امر پرزیدنت جمهوری تاجیکستان در سال 2026 آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من برگزار کرده شود. نظامنامه هیئت کمیسیه و جایزه های آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من تصدیق کرده شوند. وزارت های فرهنگ، معارف و علمی جمهوری تاجیکستان، کمیته های تلویزیون و رادیو عاید به تحصیلات ابتدایی و میانه کسبی، کار با جوانان و ورزش، کار با زنان و اولاد نزد حکومت جمهوری تاجیکستان برای در سطح بلند دایر گردن آزمون مذکور چاره‌های ضروری اندیشند. مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های سوخت و ختلان، شهر دوشنبه و شهر نایه‌ها اجرای طلبات امر مذکور را تامین و جهت جلب بیشتری دوستداران صنعت و هنر چاره‌جویی کرده غالبان دوره‌های یکم و دوم آزمون و آموزگاران آنها را از جهت مادی و معنوی هوسمند گردانند. وزارت مالیه جمهوری تاجیکستان از حساب مبلغ‌های فاند ذخیروی پرزیدنت جمهوری تاجیکستان که برای سال 2026 پیش بینی گردیدند و دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان جهت برگزاری آزمون مذکور 8 میلیون و 260 هزار سومانی به طور نقد جدا نماید. دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان استفاده مقصدناک مبلغ‌های جدا شده را تامین کرده و وزارت مالیه جمهوری تاجیکستان حسابات خراجی انجام داده را پیشنهاد کرده. نظارت اجرای امر مذکور به ضمیمه معاون سربازی جمهوری تاجیکستان سرپرست ساحه گذاشته شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان. امر پرزیدنت جمهوری تاجیکستان در سال 2026 آزمون جمهوری علم فروغ معرفت برگزار کرده شود. نظامنامه هیئت کمیسیه و جایزه آزمون جمهوری علم فروغ معرفت تصدیق کرده شوند. وزارت معارف و علمی جمهوری تاجیکستان، اکادمی ملی علم‌های تاجیکستان، وزارت‌های فرهنگ، صنعت و تکنولوژی‌های نو، رشد اقتصاد و سودا، کشاورزی، کمیته تلویزیون و رادیو، کار با جوانان و ورزش، کار با زنان و اویله، عاید به تحصیلات ابتدایی و میانه کسبی، اجنسی اینواسیون و تکنولوژی‌های رقمی، مرکز ملی تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان، سراداره دیالوگ نزد حکومت جمهوری تاجیکستان برای در سطح بلند ظاهر گردن آزمون مذکور چاره‌های ضروری اندیشند. مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های سوخت و ختلان، شهر دوشنبه، شهر نایه‌ها، راهبران مؤسسه‌های علمی و تحقیقاتی و مؤسسه‌های تحصیلات میانه و عالی کسب اجرای طلبات امر مذکور را تامین نموده برای جلب بیشتری خوانندگان و دانشجویان، اسپیرانتان و دکترانتان و قشرهای دیگر جامعه که با آموزش فن‌های ریاضی دقیق و طبیعی اینچنین اختراعکاران و نوآوری شوق و رغبت دارند چاره‌جویی کرده غالبان را با جایزه و آموزگاران آنها را از جهت مادی و معنوی هوسمند گردانند. وزارت مالیه جمهوری تاجیکستان از حساب مبلغ‌های فاند ذخیروی پرزیدنت جمهوری تاجیکستان که برای سال 2026 پیش بینی گردیدند و دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان جهت برگزاری آزمون مذکور 9 میلیون و 870 هزار سومانی به طور نقد جاری نمایند. دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان استفاده مقصدناک مبلغ‌های جدا شده را تامین کرده عاید به خراجات انجام داده به وزارت مالیه جمهوری تاجیکستان حسابات پیشنهاد نمایند. نظارت اجرای امر مذکور به معاون سربازی جمهوری تاجیکستان سرپرست ساحه گذاشته شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان، شهر دوشنبه، 1 ژانویه سال 2026. امر پرزیدنت جمهوری تاجیکستان در سال 2026 آزمون جمهوری فروغ صبح دانای کتاب است برگزار کرده شود. نظامنامه هیئت کمیسیه جایزه و رویخط ادبیات توصیه شونده آزمون جمهوری فروغ صبح دانای کتاب است تصدیق کرده شود. وزارت‌های معارف و علم، فرهنگ، اکادمی ملی علم‌های تاجیکستان، اتفاق نویسندگان تاجیکستان،
کمیته ها oid به تحصیلات ابتدایی و میانه کسبی، تلویزیون و رادیو، کار با جوانان و ورزش، کار با زنان و اویله، مؤسسه دولتی کتابخانه ملی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان جهتی در سطح بلند ظاهر گردن آزمون مذکور چاره‌های ضروری اندیشند. مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های سوخت و ختلان، شهر دوشنبه و شهر نایه‌ها اجرای طلبات امر مذکور را تامین نموده غالبان آزمون و آموزگاران، پدر و مادران را که شاگردان و فرزندانشان در دور جمهوری آزمون برنده جایزه ها گردیدند از جهت مالی و معنوی هوسمند گردانند. وزارت مالیه جمهوری تاجیکستان از حساب مبلغ‌های فاند ذخیروی پرزیدنت جمهوری تاجیکستان که برای سال 2026 پیش‌بینی گردیدند به دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان جهت برگزار گشتن آزمون مذکور 8 میلیون و 290 هزار سومانی به طور نقد جدا نمایند. دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان استفاده مقصدها که مبلغ جدا شده را تأمین کرده oid به خراجات انجام داده به وزارت مالیه جمهوری تاجیکستان حسابات پیشنهاد نمایند. وزارت اجرای امر مذکور به ذمه معاون سروزیر جمهوری تاجیکستان سرپرست ساحه گذاشته شود. پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان شهر دوشنبه 1 ژانویه سال 2026. در جهان امروز که رشد با سرعت و بی‌سابقه علم و دانش، تکنیک و تکنولوژی، ذهن صنعی و ترغیب فرهنگی و ادبیات خصوصیت برجسته آن میباشند، دانش آموزی، رشد ملکه و حفظ ارزش‌های ملی اهمیت اولین درجه و حیاتی پیدا کرده است. عصر جاری عصر علم و دانش، کشفیات و اختراعات، تکنیک و تکنولوژی‌های نوترین، زمان پیشرفت و ترقیات ملت و خلق‌های باسواد و دانشمند و نوآور و اختراعکار میباشد. با شرافت اقتصاد و آزادی، صلح و ثبات کامل و وحدت ملی در تاجیکستان عزیز ما برای علم و دانش آموزی نسل نورس و جوان و رشد همه‌جانبه فرهنگ و صنعت ملی تمام شرایط و امکانات‌های ضروری مهیا کرده شده است. فرهنگ و صنعت وسیله اساسی معرفی همه‌جانبه سیمای برجسته ملت و زمینه واقعی تربیت زیباپرستی جامعه محسوب می‌یابد. ملت ما در جهانی همچون ملت فرهنگی شناخته شده طی سالهای صاحب استقلالی برای حفظ و گرامی‌داشت ارزش‌های فرهنگی تدبیرهای زیاد عملی گردند. آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من نیز ادامه همین تدبیر اندیشی‌ها میباشد. این آزمون سال 8 است که زیر سرپرستی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان با مقصد دریافت استعدادهای نو در ساحه‌های صنعت موسیقی، سرایندگی، صنعت تصویری و دیزاینی، اختراع نمونه‌های بهترین آهنگ و سرود و اثرهای رسامی اختراع کنندگان فرهنگ گذشته و امروزه ملت تاجیک برگزار کرده می شود. در سال 2026 مبلغ عمومی جایزه ها و برگزاری این آزمون 8 میلیون و 260 هزار سومانی را تشکیل می دهند. این نسبت به سال 2025 که برای برگزاری آزمون مذکور 7 میلیون و 680 هزار سومانی جدا شده بود، 580 هزار سومانی زیاد می باشد. همین طریق غالبان شاه جایزه 100 هزار سومانی، غالبان جایهای یکم، دوم و سوم متناسباً 70 هزار، 50 هزار و 30 هزار سومانی مکافات می شوند. با دو قسم جدا نمودن ژانر اکادمی نامیناسیون نوازندگی تغییرات دیگر در آزمون می باشد که داوطلبان می توانند هنر و استعداد خود را در نوازش سازهای ملی و سازهای اروپایی نشان دهند. وابسته به تغییرات ذکر گردیده در سال 2026 شماره غالبان 143 کس را تشکیل خواهد داد. با مقصد سرعت بخشیدن و نظام ثمره بخش دستگیری و رشد علم‌های ریاضی دقیق و طبیعی، تقویت دادن تأثیر دانش‌های علمی بر رشد ساحه‌های حیات کشور،
баланд бардоштани сабаранокии донишҳои илмӣ ва татбиқи технологияҳои инноватсионӣ, рақамикунонӣ ва истифодаи самароти зеҳни сунъӣ, ҳамгироии нерӯҳои илмӣ ва технологӣ ба самтҳои афзалиятдоштаи рушди иҷтимоӣ ва иқтисоди кишвар таҳти сарпарастии президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон тӯли 6 сол аст, ки озмуни ҷумҳуриявии илм, фуруғи маърифат баргузор карда мешавад. соли 2026 низ озмуни мазкур дар доираи татбиқи ҳадафҳои 20-солаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ, дақиқ ва риёзӣ дар соҳаи илму маориф бо мақсади таҳкими тафаккури техникӣ, тарғиби ҷаҳонбинии илмӣ, дастрасии боз ҳам бештар пайдо кардан ба техникаву технологияҳои муосир, тавсияи навоварӣ, рушди рақамикунонӣ ва истифодаи дурусти зеҳни сунъӣ, пайванди илм бо истеҳсолот, ҷалби хонандагону донишҷӯён ва дигар қишрҳои ҷомеа ба омӯзиши ҳамаҷонибаи илмҳои риёзӣ, дақиқ ва табиӣ, ҳамчунин дарёфт ва муаррифии истеъдодҳои нав дар ин самтҳо баргузор мегардад. ҷиҳати боз ҳам такмил ва таҳким бахшидани озмун ва таъмин намудани шаффофият дар раванди баргузории он ба низомномаи озмуни тағйироту навгониҳо ворид карда шудаанд. аз ҷумла портали ҷумҳуриявии озмун таҳия гардида тамоми раванди баргузорӣ, маълумоти иштирокчиёну ғолибон ва саволгузорӣ аз ҷониби аъзои ҳакамон тавассути он сурат мегирад. ҳамчунин санҷиши дониши иштирокчиёни даври чоруми озмун аввалан ба воситаи маркази миллии тестӣ ва баъдан дар назди ҳайати ҳакамон сурат гирифта, василаҳои муайян намудани ғолибон тақвият бахшида шудаанд. бо назардошти тағйирот ворид гардида, маблағи умумӣ барои баргузорӣ ва қадршиносии ғолибони озмун 9 миллиону 870 ҳазор сомониро ташкил дода, нисбат ба соли 2025, ки барои гузаронидани ин озмун 9 миллиону 220 ҳазор сомонӣ ҷудо гардида буд, 650 ҳазор сомонӣ зиёд мебошад. баргузории озмуни мазкур таи солҳои 2021-2025 нишон дод, ки миёни ҷавонону наврастони кишвар таваҷҷӯҳ ба омӯзиши илмҳои риёзӣ, дақиқ ва табиӣ ба маротиб зиёд гардида, барои дарёфт ва тарбия намудани мутахассисони баландихтисоси муҳандисиву техникӣ замина гардидааст. мавриди зикри хос аст, ки чунин солҳои қаблӣ соли 2026 низ таҳти сарпарастии президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноии китоб аст барои баландбардоштани завқи китобхонӣ, тақвияти нерӯи зеҳнӣ, дарёфти чеҳраҳои нави суханвару сухандон, арҷ гузоштан ба арзишҳои милливу фарҳангӣ, инкишофи қобилияти эҷодӣ, таҳкими эҳсоси худогоҳию худшиносӣ, такмили захираи луғавӣ ва мусоидат дар рушди ҷаҳони маънавии ҷомеа баргузор карда мешавад. ҷиҳати боз ҳам такмил ва таҳким бахшидани раванди баргузории озмун ва ҳавасмандсозии бештари иштирокчиён, соли 2026 ба низомномаи озмун тағйирот ворид гардида, хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ ва ибтидои касбӣ аз 2 гурӯҳ ба 3 гурӯҳи синусолӣ ҷудо карда шудаанд. ҳамчунин соли ҷорӣ озмун дар байни хонандагони синфҳои ибтидоии муассисаҳои таҳсилоти миёнаи умумии синфҳои 1, 4, хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ синфҳои 5, 8 ва хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ синфҳои 9, 11 ва ибтидоии касбӣ баргузор мегардад. бо дар назардошти тағйироти ворид гардида, маблағи умумӣ барои баргузорӣ ва қадршиносии ғолибони озмун 8 миллиону 290 ҳазор сомониро ташкил мекунад. ин нисбат ба соли 2025, ки барои баргузории озмуни мазкур 6 миллиону 670 ҳазор сомонӣ ҷудо гарда буд, 1 миллиону 620 ҳазор сомонӣ зиёд мебошад. ҳамин тавр барои баргузории озмунҳои мазкур дар соли 2026
در مجموع 26 میلیون و 420 هزار سومانی حسابی مبلغ‌های فوندی ذخیره پرزیدنت جمهوری تاجیکستان جدا کرده می شود. برگزاری آزمون‌های مذکور همچون ادامه سیاست معارف پرورانه و فرهنگ سالاری پیشوای ملت محترم امامعلی رحمان روحبرندی و تلاش و کوشش بیشتر جامعه را در راه علم آموزی از بر کردن آثار ماندگار فرزانه ملت و رشد فرهنگ و صنعت ملی و جهانی به وجود آب می‌آورد و هزاران کس از نوجوانان و جوانان با علم و دانش و استعداد خود غالب گردیده نسل شایسته وطن بودن خود را نشان می‌دهند. در زمانی که جهان معاصر با سرعت بلند تغییر می‌یابد، تقدیر هر ملت پیش از همه به سطح معرفت، فرهنگ و خودشناسی شهروندانش وابسته است. با درک عمیق این حقیقت، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در سال 2026 امرهایی را به امضا رسانیدند که هدفشان روشن است: بیداری ساختن تفکر، احیای ایجاد و روشن نگاه داشتن چراغ معرفت در جامعه، آزمون‌های جمهوری تاجیکستان وطن عزیز من، علم فروغ معرفت و فروغ صبح دانایی کتاب است و تنها چاره‌بینی‌های فرهنگی یا علمی بلکه مکتب تربیت انسان و آیین‌های آرمان‌های ملی میباشند. شرح همکاران ما در این خصوص. توجیکستان وطنی عزیزی من، سرودی محبت به وطن. این آزمون صدای دل هاست، صدای محبت به خاک مقدس، به کوه و دریا، به تاریخ و به آینده. توجیکستان وطنی عزیز من آزمونی است که در آن هر سرود، هر آهنگ و هر مصرع به وطن عرض احترام است. توسط این آزمون صنعت به زبان احساس تبدیل می‌یابد. اشتراکچیان با ایجادیات خود از صلح و وحدت، از استقلالیت و افتخار ملی میگویند. امر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان این آزمون را همچون وسیله موثری تربیت وطن دوستی و معرفی چهره فرهنگی تاجیکستان صاحب استقلال معین نموده است. اینجا وطن تنها مفهوم نیست، وطن احساس، صدا و آهنگ است. علم فروغ معرفت، روشنایی در راه فردا. اگر صنعت دلها را گرم کند، پس علم راه را روشن می سازد. آزمون علم فروغ معرفت به آن روانه شده است که در ذهن نورس و جوان شعله کنجکاوی، تحلیل و ایجاد فکر فروزان گردد. این آزمون نه تنها سنجش دانش بلکه میدان اندیشه‌رانی و جستجوی جواب‌های نو است. در دایره آن علم‌های دقیق و طبیعت شناسی همچون کلید پیشرفت کشور معرفی می‌شوند. امر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان برگزاری این آزمون را قدمی استوار در سمت تشکل تفکر علمی و آماده‌سازی متخصصان آینده ارزیابی می‌نماید. اینجا علم تنها فرمول نیست، علم امید، آینده و نیروی سازنده است. یکی بابایم. فروغ صبح دانایی کتاب است. کتاب همچون چراغ روح. در جهانی که اطلاعات فراوان است، کتاب همان مقدس میماند. آزمون فروغ صبح دانایی کتاب است، محض به همین حقیقت تکیه میکند. کتاب سرچشمه خرد، اندیشه و خودآگاهی است. این آزمون مردم را به سوی مطالعه، به سوی اندیشیدن و فهمیدن دعوت میکند. امر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان آن را وسیله احیای فرهنگ کتابخوانی و پیوند نسل‌ها با گنجینه ادبی ملت میشمارد. هر صفحه کتاب در دنیای است نو و هر خواننده مسافر راه معرفت. یعنی امرهای پرزیدنت جمهوری تاجیکستان آید به برگزاری این آزمون‌ها در سال 2026 پیامی روشن دارد: ملت با معرفت زنده است. این آزمون‌ها رقابت نیستند، آنها همسفر ملت در راه رشدند. آنها دل را بیدار می‌کنند، عقل را روشن می‌سازند و به آینده باور می‌بخشند. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در پیام خود به مجلس عالی رشد معارف را همچون پایه اساسی پیشرفت اجتماعی و اقتصادی دولت ارزیابی نموده به افزایش بی‌سابقه مبلغ‌گذاری و تحکیم زمینه مادی و اجتماعی ساحه تاکید کردند.
این سیاست معارف پرورانه امروز در تمام کشور از جمله ولایت ختلان با نتیجه های نظررس ادامه یافته و بهتر گردیدن صفت تعلیم و تربیت نسل آینده ساز زمینه استوار میگذارد. شرح بیشتر در گزارش همکاران ما. طبق معلومات تنها برای ساحه معارف در سال 2026 از جانب بودجه دولتی قریب 14 میلیارد سومانی پیش بینی گردیده است که نسبت به سال 2025 25.4% و در قیاس با سال 2015 5.5 برابر زیاد می باشد. این زمان زیاده از 21% خراجات عمومی بودجه دولتی به ساحه علم و معارف روانه کرده می شود. با همه مشکلات نگاه نکرده امروز رهبر دولت پیشوای معظم ملت ما معاش ما کارمندان ساحه معارف رو باز هم زیاد کردن و این البته برای ما با یک قدردانی نوبتی است و من فکر میکنم که اهل معارف کشور از جمله معارفچیان ولایت ختلان باید به قدر این دستگیری ها برسیم و کوشش کنیم که در آینده نزدیک اون هدف اون وظیفه‌ای که در نزد ما محترم پیشوای معظم ملت گذاشتن، یعنی در مورد بلند برداشتن صفت دانش، بلند برداشتن درجه جهان بینی خوانندگان و اشتراک فعالانه خوانندگان تاجیک در المپیادهای سطح‌های گوناگون ما باید کمری همت بندیم. با نظرداشت این بحر رشد بی‌سابقه علم و معارف در ولایت ختلان با استفاده از همه امکانات موجوده جهت بهتر نمودن صفت تعلیم و تدریس چاره‌های مؤثر روانه شده است. دلیل گفته‌های مذکور این به دست آوردن 26 مقام افتخاری و 2 شاه جایزه از آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است و دیگر آزمون و المپیادهای سطح داخلی و خارجی میباشند. به واسطه ابتکار جناب عالی هست. دستگیری‌های به واسطه پیشوای معظم ملت است که با بلند برداشتن معاش آموزگاران طی سال‌های اخیر مسئله با کادرهای آموزگاری تامین بودن مؤسسه‌های تعلیمی در ولایت ختلان حل خود را یافت. با نظرداشت افزایش اهالی و پیشبینی شدن رسیدن شماره خوانندگان به 4 میلیون نفر در 25 سال آینده مسئله بنیاد مؤسسه‌های نوی تعلیمی، ساختمان مکتب‌ها، صنفخانه‌های علاوگی و رفع پوره نارسایی جای نشست اهمیت اولین درجه دارد. از این رو در ولایت ختلان به این مسئله با جانبداری از سیاست معارف پرورانه پیشوای ملت با جلب صاحبکاران و مقامات محلی، مؤسسه‌های تیپ نو و در نزد صدها مؤسسه‌های عمومی بنیاد صنفخانه‌های علاوگی جریان دارد. افزایش منتظم مبلغ‌گذاری ساحه امکان می‌دهد که سطح معاش کارمندان معارف تدریجاً بالا برده شود. سرمایه‌گذاری به معارف سرمایه‌گذاری به آینده دولت بوده. حکومت جمهوری تاجیکستان من بعد نیز سیاست دستگیری همه‌جانبه ساحه معارف را ادامه می‌دهد. محمد رجب عبدالله‌زاده، دولت فیض‌الله، ولایت ختلان، برای برنامه اخبار. سال 2025 برای ورزشکاران کشور سالی بابرار ارزیابی می‌گردد. در این دوره پرچم برداری میهن در مسابقه‌های سطح جمهوریوی و بیرون از کشور اشتراک کرده به دستاوردهای نظررس نائل گردیدند. شرح رحمت الله عابد. واقعا هم سال 2025 برای ورزشکاران کشور سالی بابرار و کامیابی تازه به تازه ورزشی بود. اساسیاسیون ژورنالیستان رشته ورزشی تاجیکستان 10 ورزشکار بهترین سال 2025 را اعلام کرد. بر اساس نتیجه گیری نظرسنجی خبرنگاران رشته ورزش به 10 گانه بهترین سال نمایندگان 5 نمود ورزش زودو، بوکس، قایقرانی در کانوه، گشتنی طرز آزاد و تنیسی روی میز داخل شدند. روی خط 10 ورزشکاری بهترین سال: امامعلی نورعلی از بخش زودو برنده مدال نقره چمپیونات جهان در وزن 66 کیلو در شهر بوداپست مجارستان، مدال برنجی چمپیونات آسیا در شهر بانکوک تایلند، مدال طلایی گرند اسلم دوشنبه در سال 2025. خسروخان رحیموف از بخش بوکس برنده مدال نقره چمپیونات جهان در وزن 57 کیلوگرم در شهر دبی امارات متحده عرب، مدال طلایی مسابقه بین المللی در شهر اختاو قزاقستان در وزن 60 کیلوگرم. تیمور رحیموف از بخش جودو برنده مدال برنجی چمپیونات جهان در وزن جمعی 100 کیلوگرم در شهر بوداپست ونگریا، مدال نقره بازی‌های ششم همبستگی اسلامی در شهر ریاض عربستان سعودی، مدال نقره چمپیونات آسیا در شهر بانکوک تایلند، مدال طلایی گرند اسلم شهر دوشنبه در سال 2025. آبید جیبوف از بخش جودو
барандаи медали биринҷии чемпионати ҷаҳон дар вазни 66 килограмм дар шаҳри Будапешти, Венгрия, медали биринҷии чемпионати Осиё дар шаҳри Бангкоки, Таиланд, медали нуқраи Кундао гран-при дар соли 2025. Акмал Убайдов аз бахши бокс барандаи медали биринҷии чемпионати ҷаҳон дар вазни 57 килограмм дар шаҳри Дубайи Аморати Муттаҳидаи Араб. Муҳиддин Асадуллоев аз бахши дзюдо чемпиони ҷаҳон байни ҷавонон дар вазни 66 килограмм дар шаҳри Лимаи, Перу, барандаи медали тиллои гранд-слами Душанбе дар соли 2025, медали нуқраи гранд-слами Абу-Даби дар соли 2025. Мадина Қурбонзода аз бахши дзюдо барандаи медали нуқраи бозии шашуми ҳамбастагии исломӣ дар шаҳри Риёзи Арабистони Саудӣ дар вазни то 52 килограмм, медали тиллои чемпионати Осиё миёни наврасон дар шаҳри Ҷакартаи Индонезия, медали биринҷии гранд-слами шаҳри Душанбе. Шаҳрёр Даминов аз бахши қайғронӣ дар каноя барандаи медали тиллои чемпионати Осиё дар Ҳонконги, Чин дар масофаи 3400 метр ва медали нуқра дар масофаи 1600 метр байни бузургсолон. Абдумаҷид Кудиев аз бахши гӯштани тарзи озод барандаи медали нуқраи бозии шашуми ҳамбастагии исломӣ дар шаҳри Риёзи Арабистони Саудӣ дар вазни 65 килограмм, медали тиллои мусобиқоти байналмилалӣ ба хотири Яшар Доғу дар Туркия. Саъди Исмоилов аз бахши тенниси рӯи миз барандаи медали биринҷии рақобатҳои инфиродӣ байни мардон дар бозиҳои шашуми ҳамбастагии исломӣ дар шаҳри Риёзи Арабистони Саудӣ. Ду медали нуқра дар чемпионати ҷаҳон дар риштаи дзюдо ва бокс беҳтарин дастоварди варзишгарони тоҷик дар соли 2025 ба ҳисоб меравад. бинандаҳои азиз, ин буд барномаи иттилоётии ахбор. хайр, саломат бошед.